بدین شہر میں چورن جو آثار ودھی ویو رات دیر سا محمد ہاشم رحم جی دکان کے چور بوہارو ڈئی سمورو سامان کھنی ویا چوری وارے چوری وا کے خلاف دکاندارن پہنجو کاروبار بند کرے شاہ نواز چوک تے احتجاجی مظاہرو کرے روڈ بند کرے چھڈیو ان موقع تے دکاندارن مطالبہ کیو تے جوابدارن خلاف کاروائی کرے چوری تھیل سامان واپس کرائے نو ونجے